en grammes, L en centimètres ou T en secondes. Type MLT, masse, longueur, temps. Centimètre, gramme, seconde. Les unités fondamentales sont celles de la longueur, avec centimètre bien sûr, et celle de la masse avec le gramme. Le temps, le second, la seconde. شوفوا مثلا كي نقولوا نيوتن نيوتن واش هو le poids ou la masse pardon multiplié fois la gravité. La masse kilogramme, la gravité il y a mètre par seconde au carré. Donc le newton en réalité c'est kilogramme mètre par seconde au carré. Maintenant donc في السيستم CGS نعوضوا الكيلوغرام بالجرام والمتر بالسنتيمتر والسكوند تبقى سكوند. دونك واش يولي عندنا غرام اللي هو غرام ملتيبليي فوا سنتيمتر بار seconde au carré. Donc gramme centimètre par seconde au carré, c'est une unité تاع la force اللي نستعملوها تنبداو لك نسموها لو دين. دين دي واي ان او هو غرام سكوند بار سنتيمتر كاري. اذا نحبوا نحولوه للنيوتن واش نحولوا الجرام للكيلوغرام تولي 10 بيسونس موان 3. كيفاه غلط ماشي هكذا. هذه واحد التسرع هذا يسموه تسرع. دونك نكوريجيوها ان شاء الله. جرام سنتيمتر par seconde. Des êtres humains نغلطوا. ايه صح. سيف غلطت فيها شتي كذا. دين سي غرام سنتيمتر par seconde au carré. دونك غرام نحولوه للكيلوغرام يولي 10 بيسونس موان 3. سنتيمتر نحولوه للمتر يولي 10 بيسونس موان 2 seconde par seconde. Donc 10 puissance moins 3 fois 10 puissance moins 2, il y a 10 puissance moins 5 kg mètre par seconde au carré. Où il y a kg mètre par seconde au carré, il y a newton. Donc le din est égal 10 puissance moins 5 newton. Donc déjà, je faisais le passage bin le din au newton. Ok? Le plus utilisé, c'est le système SI, système international, où le plus utilisé, plus simple. Donc, parce que بكري كان الكوميرس وكذا هذوما لي زونيتي من جاو من الكوميرس. دونك الكيلو منين جا الكيلو؟ الكيلو جا ريتله تاع ماء، جا 1 لتر دار فوليوم 1 لتر تاع ماء يتيكال ابوبري 1 كيلوغرام بعد اكسيتيرا اكسيتيرا. ça a évolué avec les pays et le temps. Donc من بعد بون كانوا كيما القمح وكذا كانوا عندهم دي ميزور سبيسيال يكونوا دي ميزور ستاندارديزي كيما في صورة تفضلي. راك داير في البا كتب من تحت طون اون سنتيمتر. وين تحت وي بيان سور كيف نقول جيها le temps en centimètres. Oui. Hyper غلط. La longueur est en mètres et le temps en secondes. Secondes, merci. Voilà. C'est bon. Bon, قلنا هذو لي زونيتي جاو من الكوميرس. بكري كان عندهم باغ اكزومبل بور القمح الروز اكسيتيرا والسكر اكسيتيرا كان عندهم دي كيما نقولوا كيلو ميم تاع بكري تاعنا دوك الشيوخ يقول لك الكيلو. دونك في كل كيلو حتى دوكا مازال نستخدموها. مازال وي كاين بزاف بلايص مازال يستخدموها. وكيما صورة سيدنا يوسف قالوا ماذا تفقدون؟ قالوا نفقد صواع الملك. صواع الملك هي هذاك الاخر الانسترومون هذاك لوتي اللي كانوا يكيلوا به القمح. دونك tout ça, donc maintenant, on se base principalement sur le système SI international. Mais, تلقاو في لابراتيك تاعكم
d'autres appareils qui utilisent d'autres systèmes, surtout le système impérial qui m'a dit comme le manomètre يستعمل بزاف البسي. Donc ها وين الطابلو هذا عندك لا لونغور. Qu'est-ce qui se passe dans l'espace? Ah, c'est ça. واني نرجع نجمع الباك اللي راهم يضيعوا لي وقت اللي يكونيكتي بالجيميل تاعو يكونيكتي بالانساج. اوكي واش كنا نقولوا هذا الطابلو تاع لي زونيتي تاعنا هذو شوف هذو يبانوا لكم ساهلين مي اون رياليتي سي تري تري امبورطون. نقول لكم في لي كالكول نقول لكم 80% دي زيرو اللي يديرهم الطلبه يديرهم غير في لي زونيتي. لا لونغور c'est unité L, la dimension L. Le nom mètre, le symbole M, système international. L'expression entre unité M ou la, etc. La masse, kilogramme. Le temps, seconde. Le système, le courant électrique. Le courant, c'est une unité. Mais c'est le courant hydraulique ou c'est le courant électrique. C'est le pompage. Pompage, la puissance électrique, elle est très importante. نستعملوها مثلا عندنا ستاسيون بومباج كي ديمونسيوني لي بومب واش لازم ديمونسيوني لازم ديمونسيوني لارموار الكتريك لازم ديمونسيوني لو بوست الكتريك انت لازم صون الغاز تقول لهم نسحق ان بوست الكتريك تاع طون دو كافيا هذا كامل تقراوها في الالكتروتكنيك واسمه اوتوماتيزم كورون الكتريك ا يعني لا تمبيراتور. La température, degrés Celsius. Ça, degrés Celsius, c'est une unité descriptive. Ce n'est pas une unité physique. L'unité physique, c'est le Kelvin. Le Kelvin, c'est degrés Celsius plus 273,5. Kelvin. L'intensité lumineuse, le candela, CD, candela, نستعملوها بزاف. وين نستعملوها في l'irrigation. Parce que la plante, نعطيها les besoins d'irrigation تاعها واش لازم نكالكولي les besoins ou les besoins sont en fonction de quoi sont en fonction de la nature du sol sont en fonction de le type تاع la culture c'est en fonction du stade développement تاع la culture aussi en fonction تاني تاع l'intensité lumineuse كل ما تكون الشمس قويه كل ما l'évapotranspiration تكون بزاف كل ما تسحق بزاف الماء. لا فورس سي نيوتن ولا نقدروا اون يونيتي واحده اخرى نديروها كيلوغرام فورس. واش هي كيلوغرام فورس؟ هو لا فورس كي كوريسبون ا ان سول كيلوغرام. هذا هو كيلوغرام فورس. Ça veut dire kilogramme force il équivaut combien de newtons ماشي 1 نيوتن non il équivaut 9,81 نيوتن هو كيلوغرام فورس. انا ما قلتش ايغاليتي نقول équivalence. كاين لا بريسيون. La pression, la physique, c'est la force par la surface. Newton, force par surface mètre carré. بصح هنا دوكم تشوفوا في الهيدروليك ما نستعملوهاش كوم ان رابور اونتر فورس اي سيرفاس نو نستعملوها هي اللي تكري لا فورس ماشي لا فورس هي اللي تكريها دونك نبداو نقولوا لا فورس سي لا بريسيون فوا لا سيرفاس دونك لا بريسيون سي ان بارامتر فيزيك اسونسيال عندنا في الهيدروليك نقدروا نقولوا سي كيلوغرام فورس متر بار سكوند او كاري جايه من ليكواسيون تاع نيوتن la masse fois la gravité la masse fois l'accélération تعرفوا l'expression تاع نيوتن la somme des forces est égale la masse fois l'accélération هاي la masse وهاي منها l'accélération donc هذا هو la force la pression قلنا c'est la force divisée par la surface كي نعوضوا نيوتن بكيلوغرام متر بار سكوند او كاري تخرج لنا هذه متر بيسونس موان 1 كيلوغرام سكوند بيسونس موان 1 لينيرجي ولا لو طرافاي ولا لا كونتيتي دو شالور عندهم تقريبا لا ميم يونيتي سوف كو لا كونتيتي دو شالور اون جينيرال نديروا لها اون يونيتي بارتيكولير هي الكالوري 1 جول est égal 4,80 لاني شافي مليح كالوري دونك لو جول واش هو لو طرافاي راني نخدم واش راني نخدم راني نرفد
je porte des forces. Ça veut dire j'exerce une force sur une certaine distance. Ça veut dire force fois la distance, c'est ça le joule. هذا هو الترافاي وهذا هو l'énergie اللي راح نخدموا به بزاف. Maintenant, quelle est la puissance que je peux développer? Ça veut dire كاين خدام باه ينقل 50 صاك تاع سيبه يدي ساعه وكاين خدام واحد اخر نص ساعه. Ça veut dire خدام deuxième il développe plus de puissance que le premier ouvrier. Donc la puissance c'est quoi? C'est le travail divisé par le temps. Donc Newton mètre par seconde. Par seconde. عندنا ثاني لا فريكونس نستعملوا الهيرتز. لا فريكونس هو التردد كما يقولوا في لي شين راديو فريكونس طون دو هيرتز. فريكونس ça veut dire هذيك l'amplitude كما يقولوا la fréquence de résolution تاع l'onde électromagnétique. Bon, درتوهم واقع في l'onde des vibrations. On vous a expliqué d'une manière explicite. D'accord. هادو لي زونيتي كاين بزاف واحد لي زونيتي واحد اخرين بعد نشوفوهم نهار ان شاء الله نديروا واحد الشابيط واحد اخر في الدوزيام سوماس اللي كتب لنا ربي في الحياه يسموه اناليز ديمونسيونيل اي سيميليتود. نشوفوا بلي ديمونسيون نقدروا نخرجوا دي فورمول. هذه نستعملوها بزاف في الهيدروليك نستعملوها بزاف في اللابوراتوار. D'accord. Une petite minute. Je vais enregistrer les participants. Très bien, c'est enregistré. Ok. Bon, maintenant, je joue directement les propriétés des fluides. Les fluides, il y a plusieurs états. Le fluide, c'est une matière. La matière a plusieurs états de la matière. Il y a l'état solide, l'état liquide et l'état de vapeur ou gazeux. Dans l'hydraulique, on peut passer d'un état à un autre en utilisant deux paramètres. Quels sont ces deux paramètres? Le paramètre température, donc جماعة الثرموديناميك والإنرجيتيك وبدا يخدموا به. فاحنا عندنا بارامتر واحد اخر بارامتر بريسيون. من لا بريسيون نقدر نجوز من الكا غازو فابور كا ليكيد ومن كا ليكيد للكا سوليد وانفرسيمون. نعطيكم مثلا قرعه غاز بيوتان كي تيقرع غاز تحركها لداخل كوم سي كاين ليكيد بصح كي تفتحها يولي غاز. كيفاه ولا غاز؟ باسكو لا بريسيون تاعو هبطت. كيفاه دخل لداخل ولا ليكيد؟ باسكو جاز ان بروسيسوس يسموه لا ليكيفاكسيون. ليكيفاكسيون هي تمييع الغاز. تمييع ça veut dire كاين غاز كومبريميناه اكزيسينا عليه اون بريسيون لا ستركتور موليكولير تاعو تبدلت ولا ان ليكيد. ومن بعد كي تفتح لا بريسيون تهبط لا ستركتور موليكولير تعاود تتبدل تولي غاز. اي تيوريكمون ليكيد هذا نزيدو كومبريمي يقدر يولي سوليد. دونك هادو هما لي كاركتيرستيك فيزيك سي تري امبورطون دون الكومبورتمون تاع الليكيد باسكو هما يكونديسيونيو لو ليكيد تاعنا. parmi les caractéristiques les sûrement درتوها c'est la masse volumique. La masse volumique c'est un élément prépondérant de l'hydraulique. نقولوا بلي la masse volumique de l'eau douce est égale à combien؟ شحال la masse volumique تاع l'eau douce؟ 1000 kg par mètre cube. C'est 1000 kg par mètre Exactement. cube. 1000 kg par mètre cube. Ou là, 1 gramme par centimètre cube. Donc, c'est la masse volumique. Combien j'ai de masse, donc combien de volume? Il y a la masse volumique. Ça veut dire, ça sous-entend quoi? Ça sous-entend les molécules tellement, H2O, que ce soit qu'on vapeur, boukhar, ou les qu'on liquide, ou les qu'on solide, هو نفسه H2O H2O. بصح كي يكون سوليد لا ستركتور موليكولير تتبدل بارابور ليطا ليكيد بارابور ليطا سوليد وين يكون لا غلاس. داكور دونك Monsieur, نعم
Monsieur, s'il vous plaît, dans cela, عندنا l'énergie intermoléculaire اللي تلعب Par le rôle exemple. Ah oui, oui, oui. تاع l'attraction des molécules. Parce que Exactement. تكون gaz ou qui تكون liquide, c'est pas la même chose. L'énergie تاع الاخر اللي عندنا تاع لا ستركتور اللي تكون لداخل سي با لا ميم شوز كي تكون غاز كاين شو ليزون انتر لي موليكول باغ كونط في الليكيد تكون اون بتيت ليزون بيناتهم دونك سي سا كيف نسموها هذيك لا ليزون انترموليكولير on l'appelle combien comment les forces de Van der Waals فوالا بعدين نشوفهم بصح qu'est-ce qui engendre cette nouvelle structure les liaisons intermoléculaires qui est la température qui est la pression. هنا c'est très très important la pression. أنا مثلا قلنا l'eau عنده 1000 kg par mètre cube. Ça par exemple راني في offshore par exemple راني dans une plateforme offshore. كاين des hydrauliciens يخدموا في la plateforme offshore. J'ai un ami déjà يخدم من بلاتفورم تاع مش عارف جاي من جهه موريتانيا ولا تجيب البترول اوفشور دونك كي تويو كي يبعثوا لتحتها كون سا ديباس سيتان بروفوندور ما يديش لو دو مير 1033 كيلوغرام بار متر كوب نو يدي بلوس باسكو حنا نقولوا باللي الماء est incompressible mais au-delà d'une certaine pression la structure moléculaire, les liaisons moléculaires يتبدلوا et donc la masse volumique تتبدل. Ok? Donc, maintenant, هذا masse par volume. كي يكون poids par volume نسموه poids spécifique. Poids. monsieur s'il vous plaît on n'arrive pas à voir l'écran s'il vous plaît Oh. oui نعاود او لا كليكو faut برك juste supprimer l'écran normal et c'est tout. نعم répondre. Faut juste supprimer l'écran, c'est tout. برك هي C'est bon. C'est bon, Ok. c'est bon. Plein écran. Allez. Donc, poids volumique, c'est le poids divisé par le volume. Le poids divisé par le volume. Voilà. واش الفرق بيناتهم؟ La masse volumique fois la gravité, il y a le poids volumique. En anglais, la masse volumique, نسموها density. ماشي هي la density. كي نقول لك water density, ça veut dire la masse volumique. وكي نقول لك water specific density, هي la density اللي نشوفوها دوك شويه. هي والpoids volumique نسموه specific weight. La densité en anglais, نسموها specific density. La densité, c'est quoi? C'est un rapport. Rapport entre quoi? Rapport entre une densité et une autre densité de référence. Donc, هنا في les mécaniques des fluides, عندنا deux cas, liquide gaz ou les liquide vapeur. Donc, في الكا تاع liquide, l'eau, نستعملوا le liquide de référence, l'eau à 4 degrés Celsius, à peu près 1000 kg par mètre. Donc, n'importe quelle densité, la densité de liquide, je ne sais pas, l'huile d'olive, la densité de Coca-Cola, la densité de, je sais, de pétrole, etc., c'est la masse volumique de liquide divisée par la masse volumique de l'eau à 4 degrés Celsius. Et puisque le poids volumique, c'est la masse volumique fois la gravité, donc on a multiplier par la gravité ou par la gravité, on oublie, c'est le rapport le poids volumique. بصح تاع les gaz non تاع les gaz ما ندوش الماء la densité d'un gaz c'est la densité du gaz par rapport à la densité de l'air à 20 degrés Celsius. La densité de l'air, bien sûr, l'air est composé de plusieurs gaz. L'oxygène, je sais pas combien, 16%, 18%, l'azote 70%, etc., etc. Même c'est standardisé. Ok? La densité de l'air à 20 degrés Celsius c'est à peu près 1,24 kg par mètre cube, si je me rappelle. C'est ça. Donc, هنا علاه نخدموا la densité de l'air. هنا نشوفوا la pression atmosphérique. مثلا في الأحوال الجوية يقول لك pression atmosphérique, etc. الضغط الجوي. الضغط هذا c'est dû à quoi? C'est dû à la colonne d'air qui se trouve au-dessus de nos têtes. شغل عندنا une colonne d'air فوق راسنا هذيك هي اللي تضغط.
parce qu'on a un poids. Donc, c'est ça qui provoque la pression atmosphérique. Donc, on voit la pression atmosphérique en détail. Donc, finalement, la densité qu'on a en anglais, c'est moins spécifique density. Bon, c'est des exemples. Hein. Benzène, 0,88, donc 880 kg par mètre cube. Chloroforme, حنا في اللاباطو نستعملوه بزاف. بون هما يسرعوا به بكري كانوا على بلاص تاع انستيزي يديروا كلوروفورم. حنا في اللاباطوار نسوديو به بي في سي ولا بي في سي ولا بليكسي غلاس. لو ميل l'huile d'olive par exemple 918. mercure ثقيل. mercure ثقيل 13546 kg par mètre cube. هذيك الميركوري تري لور. هادو دي ليكيد نسموهم انكومبريسيبل. بصح ماشي انكومبريسيبل 100%. سوبوزي انكومبريسيبل. باسكو لا كومبريسيبيتي تاعهم صغيره بزاف بزاف. ولي فلويد كومبريسيبل كيما قلت لكم لير هاوينا لير ابوبري 1,20 ولا 21 كيلوغرام بار متر كوب. l'hydrogène beaucoup plus léger. على ديك علاه l'hydrogène كانوا يستعملوه في هذوك لي بالون تاع لي كيف يسموه لي مونغولفيير باسكو il est plus léger. كي تعمروا l'hydrogène يطلع فاسيلمون. ولا مونغولفيير يديروا فيها لير شو. لير شو دوك نشوفوا لا تيوري تاع اللي راهي جايه par la suite qui quand on chauffe un gaz il devient la densité تاعو تهبط donc il devient plus léger. على ديك هذوك البالون مونغولفيير هذوك كي نسخنوه اللي هو هذاك الداخل يسخن ويطلع على مونغولفيير. الميطان على درنا الميطان باسكو حنايا في ليبيراسيون نستعملوا بزاف الميطان باسكو لي زو اوزي هادو كي يبداو يتخمروا واش يديجاجيو لو ميطان اون بليس دوطر غاز بيان سور. لا فيسكوزيتي هذه مهمه بزاف بزاف. لا فيسكوزيتي واش هي لا فيسكوزيتي؟ La viscosité, c'est la propriété du liquide ou du fluide à résister à un mouvement. Ça veut dire, عندي نشوفوا هنا هذا الشيما هذا c'est un profil des vitesses. C'est un écoulement جريان هذا. البوان هذا هاو لا فيتون هذا زايد. علاه زايد؟ باسكو راه بعيد على لا بارو. نعطيكم مثال بلو سامبل. راكم سور لو كي تاع تران. راكم جوست حنا دائما اخي الزاجين نحبوا جوست نريحوا نوقفوا جوست عند ليكستريميتي دو كي يجوز لو تران. واش نحسوا بلي يعني سوفل يعني فون. هذاك لو سوفل سي كوا؟ سي لير entraîné par le train. Pourquoi il a été entraîné par le train? Parce que les particules اللي كانوا لاصقين في التران à cause de leur viscosité ils sont entraînés avec la vitesse du train. Ou les particules, les particules, les قدام لاصقين في التران ثاني ils sont entraînés par le frottement. Et ainsi de suite, couche par couche, حتى توصل la couche qui est collée à notre visage, si je peux dire ça. نشوف وكل ما نبعدوا على التران نشوفوا باللي لا فيتيس تاع الهواء هذيك نقصت عليه باسكو لوبستاكل لو سوليد راه بعيد. لو تران بعد علينا. دونك هذا هو واش نسمو با لا سويت لا لوا دو نيوتن. دونك لا بروبريتي دو ليكيد ا ريزيستي معناها الفروطمون. ا ريزيستي ان موفمون هي لا فيسكوزيتي. لا فيسكوزيتي فيها زوج انواع ديناميك و سينيماتيك. ديناميك سينيماتيك ما فيهمش اختلاف بزاف. الاختلاف الوحيد بيناتهم هو في لا ديمونسيون في لونيتي. شفنا هذا نيوتن كيسكي لا روماركا باللي كاينه اون ديفيرونس كيما قلت لكم تاع الهواء هذا كيما ليكزومبل تاع التران. يسي دوموندي علاش هذه لا ديفيرونس. من بعد الى سا سي لا لوا دو نيوتن. لقى باللي لا كونترانت تونجونسيال دو فروتمون elle est proportionnelle au gradient de vitesse. واش هو gradient de vitesse? C'est la variation de la vitesse suivant la distance. Le paramètre de proportionnalité, c'est quoi? C'est la viscosité dynamique. Ça veut dire taux divisé par le gradient de vitesse, il y a un mu qui est la viscosité dynamique. Donc, c'est moi la loi de Newton. Donc, Newton ne me exactement la formulation mathématique. Bon, il a obtenu l'idée, même bad,
la formulation mathématique est venue par la suite. Donc, taux, c'est la contrainte tangentielle. Ou شنو هو la contrainte tangentielle? هي الاحتكاك. مثلا حط يدك فوق الطابلة وجبدها هكذا، تحس باللي كاينة اون ريزيستونس. بصح لو كان دير الزيت، لا ريزيستونس تنقص. علاش تنقص لا ريزيستونس؟ باسكو لا فيسكوزيتي، الزيت يفا كوفرير لا ريغوزيتي تاع لا طابل تاع لا مان تاعك، ولا فيسكوزيتي تاعو اقل، دونك تحس باللي سا غليس. دونك هذه هي مو سي لا فيسكوزيتي ديناميك. نشوفوا لونيتي تاعها. طو سي كوا طو؟ طو سي لا كونترينت، ça veut dire la force divisée par la surface m au carré. وهذه وشنو؟ هذه la vitesse m par seconde divisée par m. m par seconde divisé par m تعطينا 1 sur seconde. نطلع 1 sur seconde هذه فوق، واش تولي لا فيسكوزي ديناميك؟ تولي لي نيوتن سكوند بار متر كاري. دونك هذه نسموها كيفاش؟ نسموها لو بواز. لو بواز سي نيوتن، لا استغفر الله، لو بوازوي باردون. لو بوازوي سي نيوتن سكوند بار متر كاري. من بعد نشوفوا لو بواز. ديجا تقلقت عليه لو بواز هذا. Le poids, c'est quoi? Le poids, c'est 10 secondes par centimètre carré. وقلنا هذا le poids هذا نكتبوه هذا سنتيمتر est égal poids égal poids. بين جوز منا لهنايا سهل. شوف نيوتن الدين 10 puissance moins 5 mètre carré centimètre carré 10 puissance moins 4 moins 5 moins 4 قالنا هنا 10 puissance moins 1. Ça veut dire quoi? Le poids est égal à 1 dixième du poids اللي هو 100 centipoids. اوكي هذه هي. نقدروا عندنا يونيتي واحده اخرى هي على بلاصه تاع نيوتن نديروا كيلوغرام فورس. كيلوغرام فورس سكوند بار متر كاري. كاين اللي يقول لك باسكال سكوند. علاه؟ بوازوي هو باسكال سكوند. من جد باسكال؟ باسكال سي نيوتن بار متر كاري. نيوتن بار متر كاري هو بريسيون، شغل بريسيون. باسكال فوا سكوند. اوكي هذا هو بوازوي ما يلزمش نغلطوا فيه باسكو كاين بزاف اللي يغلطوا. كاين واحد الفيسكوزيتي واحده اخرى يسموها سينيماتيك. على سينيماتيك؟ لي شيرشور لقاو باللي لا فيسكوزيتي ديناميك متعلقه دائما بلا ماس فولوميك. دونك ils ont divisé la viscosité dynamique par la masse volumique ولقاو une viscosité اللي ما فيهاش l'unité تاع la masse. كي ما كاش لا masse ça veut dire ما كاش la force. كي ما كاش la force il y a pas de dynamisme, il y a de la cinématique, il y a du mouvement بصح on s'intéresse pas aux forces. على هذيك دونك سي تشوف هنا واش قلنا؟ تقدروا تقولوا كيلوغرام سكوند بار متر كاري هكذا قلنا. وهذه متر كيوب بار سكوند. طب واش تخرج لنا؟ تخرج لنا يونيتي اس اي متر كاري بار سكوند. داكور؟ متر كاري بار سكوند. هذا المتر كاري بار سكوند هو اليونيتي تاع لا فيسكوزيتي سينيماتيك. قلنا علاش سماوه سينيماتيك؟ باسكو ما كاينش اليونيتي تاع لا ماس هنا، ما كاينش لا فورس. كاينه يونيتي واحده اخرى في السيستم اللي شفناه سي جي اس سنتيمتر غرام سكوند، هي سنتيمتر كاري بار سكوند، نسموه ستوكس. بان نروح ندوزو من لهنا واش نديرو؟ ستوكس 10 بويسونس موان شحال؟ 10 بويسونس موان how much؟ لا موان 4 باسكو موان 4 ouais موان 4. باسكو Ouais, donc fluide نقدروا نقولوا كاين الفلويد ايديال، c'est un fluide incompressible qui n'a pas de viscosité. هذه في العالم ما كاينش. Sur la planète ça n'existe pas un fluide qui est incompressible qui n'a pas de viscosité. وعندنا دي فلويد يسموهم ريال، هما اللي عندهم فيسكوزيتي وعندهم كومبريسيبيليتي. ريال
les fluides newtoniens, هما les fluides qui obéissent à la loi de Newton. هذه la loi. Le fluide qui obéit à la loi de Newton, c'est newtonien. Le fluide qui n'obéit pas à la loi de Newton, c'est un fluide non newtonien. OK, les fluides plastiques idéal. Des plastiques idéal. Les fluides dont la loi de proportionnalité entre les photons et le gradient de vitesse ne passe pas par zéro. Mais juste zéro, donc je vous. شو بلاستيك شو هذا بلاستيك كي نديروا ليفور دو هنا لا دروات هذه نو باس كونترين دو سيزايمون وهنا طو دو سيزايمون ça veut dire la dy sur dx ou du sur d pardon du sur dy gradient de vitesse تطلع لا كونترين كي توصل à un certain seuil hop ben تولي le mouvement. OK, ce qu'on appelle les fluides newtoniens, le rapport entre la contrainte taux et le gradient de vitesse, c'est une droite qui passe par zéro. OK, des fluides يسموه pseudo-plastique. وش هما هادو les pseudo-plastiques؟ يسموهم ثاني réofluidifiants. كيما les purées, la moutarde. surtout نستعملوهم بزاف في الاندستري. غدوه واحد مش عارف يروح يخدم من يوزين تاع موطارد ولا جو سي با ولا الهريسه ولا donc il va rencontrer ce genre de fluides qui n'obéissent pas à la loi de Newton, عنده d'autres lois qui le régissent. كاين des fluides يسموهم des fluides dilatants ولا des fluides réo-épaississants. هادو c'est des fluides qui sont assez rares. كاين واحد العسل كيما العسل لابوبري هكذا وكاين كيما هذيك لا بيري تاع الدراري الصغار هذيك نسموه الفيكول دو مايس. دونك هادو كامل سي دي فلويد كي اكزيست وكاين دوطر تيب اوسي. هنا نقدروا نشوفوا الطابلو انا اون فونكسيون دو لا تمبيراتور. شوف كي تزيد لا تمبيراتور لا ماس فوليميك واش يدير تصغر. علاه؟ باسكو لا موليكول elle est excitée. Si elle est excitée ça veut dire l'orbite تاع لا موليكول هذا يكبر. كي يكبر تاع لوربيت تاع لا موليكول لي موكي يتباعدوا بيناتهم دونك تصغر لا ماس فوليميك. علاه ما درناهاش كبير على 100؟ علاه ما درناش او دولا دو 100؟ علاه حبسنا في 100 هنايا بور لو حبسنا في 100 باسكو سي لا تمبيراتور. Monsieur, parce que c'est la température d'évolution. Exactement, c'est la température. راح يولي gaz, donc ça va changer les caractéristiques, donc راح ندخلوا في حالة واحدة أخرى، ما راحش ندخلوا في حاجة. Exact. هنا في الهيدروليك ما نقولوش غاز نقولوا فابور باسكو سي لو ليكيد اللي ولا فابور. دونك هنا لو مو ثاني تاعنا شوفوا المو تاع باسكال سكوند كيما قلت لكم نيوتن بار متر كاري سكوند تاع الماء 0 دوغري الماء 20 دوغري. تشوف هاي لا فيسكوزيتي صغرت. viscosité صغرت. l'eau à 100 degrés, l'huile d'olive, glycérol, l'hydrogène, etc. l'oxygène هنا على لا فيسكوزيتي. مثلا شفتوا في هذوك لي بيدون تاع الزيت تاع الطوموبيلات شفتوا اس ا او دبليو كذا يا اخي شفتوا هذيك لابيلاسيون اس ا او. SAE هذيك c'est une appellation تاع une fondation américaine Society of Automobile Engineering. هذيك SAE elle définit la viscosité de l'huile. Chaque utilisation الموتور تاع ليسونس ولا تاع بون كيف ولا تاع لي زونجين ولا عندهم دي فيسكوزيتي ديفيرونت ولا الزيت تاع لا ديريكسيون ماشي كيما الزيت تاع لا بواد فيتيس اكسيتيرا. كل وحده عندها la viscosité تاعها وهذه c'est la variation de la viscosité en fonction de la température. une زيت automobile مليحه اللي لا كورب تاعها ما تفاريش بزاف en fonction de la température. OK, donc نشوفوا un paramètre très important c'est la compressibilité. وقتاش نقولوا بلي un fluide est compressible quand on exerce une force par exemple انا عندنا سورينغ مغلوق راك تشوف الفوليوم كان هنا ولا هنا. Donc, le volume d'air s'est comprimé. Il s'est comprimé. Donc, l'air est un fluide compressible. L'eau
نكزاسيو لازم اون فورس مونيمونتال باش تعطينا اون كومبريسيبيليتي قليله. دونك لو سي ان فلويد كي ني با كومبريسيبل. ولا انا bon, هما يقولوا ني با كومبريسيبل مي d'après moi je dis il n'est pas vraiment compressible parce que il y a une certaine compressibilité tout de même. D'accord? Donc هذه هي لا كومبريسيبيليتي. من جات هذه بون هذه تقراوها من بعد تقراوها في الام ام سي تقراوها في الميكانيك ابليكي تقراوها بارتو. La compressibilité, il y a un seul cas. Au cas, c'est l'élasticité. L'élasticité, c'est la variation de la pression par rapport au volume multiplié fois le volume. Signe moins, elle est signe moins parce que le volume a eu ce rare. Qu'on met exercer une pression qui vient. Elle a dit que signe moins. Donc, le gradient de vitesse dV sur V est égal à moins dP sur K. K, c'est là. L'élasticité, l'inverse c'est la compressibilité. وهذا البارامتر هذا moins dP sur K نسموه l'élasticité cinématique. هذا من بعد نشوفوه نديروا هذا السيستم ديكواسيون تاعنا بالستوكس هذوك اكسيتيرا اكسيتيرا. اوكي دونك هذا تو سكي هنا هذه كومبريسيبيليتي راح تشوفوه في الميكانيك دي ميلي كونتيني وتشوفوه في الميكانيك ابليكي. Donc, l'avant-dernière, c'est la tension superficielle. Où il y a la tension superficielle. Bon, هذه هي les forces اللي كنت نهضر عليهم الموزين قبيله. شوف là on s'intéresse c'est كاع الليكيد تاعنا هنا. شوف الليكيد تاعنا هنا. الليكيد تاعنا تخيلوا هذو les molécules ils sont comme ça, ils se repoussent entre elles. Force de répulsion de Van der Waals. Donc, qui connaît l'espace ضيق, les forces de répulsion vont essayer de s'accrocher aux parois et de monter. Il y a la propriété, la tension superficielle. بصح هنا في الغاز ils sont peinards, ils sont libres, les molécules, elles se baladent dans tous les sens. ما كاش une capillarité في les gaz. Donc, la capillarité, la tension superficielle, c'est quoi? C'est une tension basée sur des forces électromoléculaires, Van der Waals, qui tendent à soulever le liquide au sens inverse de la gravité. La force, la tension, elle s'exerce sur le périmètre de contact. المحيط تاع الاتصال بين la surface ou les parois. هذاك المحيط واش لازم يكون une surface de contact entre deux fluides différents. هنا في الكا تاعنا كاين الماء ولير لو يقدر تكون كابيلاريتي كي يكون عندنا دو فلويد واحد اخرين مثلا الزيت وتحته الماء. بين الزيت والماء نشوفوا هذيك لو فيلم la surface de contact elle est sous tension. Donc il y a une capacité de capillarité. D'accord? Ou تطلع. Donc la tension qui تلقى هذيك la tension une paroi, elle va développer une force parce que la tension c'est force par mètre. Qui تلقى un périmètre multiplié fois périmètre, ça va devenir force. La force elle va essayer de soulever le liquide au sens inverse de la gravité. وهذه هي اللي نسموها la tension superficielle sigma. وهي responsable de la capillarité. الخاصية الشعرية اللي درتوها في الليسي اكسيتيرا اكسيتيرا. هذه هي الخاصية الشعرية. الخاصية الشعرية واش هي؟ كي نلقى الليكيد اللي يسموه ليكيد مويون. واش هو الليكيد مويون؟ ليكيد مويون هو كي تمسو يبقاو لي بارتيكول لاصقين فيه. كيف نلصقوا لي بارتيكول فيه؟ هادو ثاني سي دي فورس الكتروموليكولير. كاين دي ليكيد نون مويون كيما مثلا عطونا ليكزومبل تاع ليكيد نون مويون اللي تحط يدك فيه ما تخرجها كوم سي ما كان والو. ليكيد نون مويون. ميركور لا ميركور اكزاكتومون. ميركور كي تحط اون غوت وتطبعها هكذا تحسها بلي راهي هاربه منك ما تلصقش. سي ان ليكيد نون مويون. علاه باسكو لا طونسيون سوبرفيسيال تاعو ولا لونغل داتاك نسموه لونغل داتاك دوك نشوفوه il est supérieur à 90 degrés donc يهبط الليكيد
تحت avait au sens de la gravité وما يطلعوش. لا كابيلاريتي لو كان ما كاينش كابيلاريتي في العالم، لو كان ما كان شجر، ما كان دي بلونت، ما باسكو توت لي بلونت se basent sur le principe de capillarité pour s'approvisionner. هنا نشوفوا الكا تاع الماء ليكيد مويون. شوف كل ما التيوب هذا يكون ضيق كل ما تطلع، كل ما يكون عريض كل ما تهبط. شوفوا هذا شغل المينيسك، هذا المينيسك هذا سي كوم سي شغل زربيه راهم شادينها من الطرف هكذا والي بومبي او ميليو. دونك لي فورس تاعنا راهم هكذا طالعين لي فورس تاعنا. دونك او سونس de la gravité, la composante, ça veut dire la force de tension superficielle, il y a sigma fois le périmètre, multiplié fois cosinus de l'angle, c'est l'angle d'attaque, l'angle d'inclinaison, c'est le ménisque. On va la hauteur capillaire. Là, je vois le mercure, parce que l'angle d'attaque est supérieur à 90 degrés. هنا سيتي فوتو ريال هذه تاع كل ما التيوب يكون عريض كل ما لا هوتور كابيلير تطلع. هنا حجره سكر، سكر وشنو؟ سيتي سكر كريستاليزي كومباكتي، كي تحطو غير يبس القهوه اوب يطلع يولي مارون. سي كوا؟ سي دو كافي. كيف طلع؟ طلع à cause de la tension superficielle, à cause de la propriété qui s'appelle la capillarité. وكيف les plantes, c'est la même chose. D'accord? Donc, qui fait le prouver de la loi, la loi Durin, qui détermine bien la hauteur capillaire. C'est كيف نديروا la loi de Newton. هنا واش من لي فورس عندنا؟ عندنا لا فورس اللي تطلع اللي هي لا طونسيون سوبرفيسيال، لا فورس اللي تهبط اللي هي البوا. اللي حكموا هذا لا بارتي هذه. لا طونسيون سوبرفيسيال هي وشنو؟ هي سيغما فوا لو بيريمتر 2 بي ار ملتيبلي فوا كوسينوس ثيتا. Ou le poids, le volume, ça veut dire H fois pi r au carré fois ρg. L'égalité بيناتهم نخرجوا H. H نخرجوا هذه la loi de Jurin, c'est 2 sigma cosinus de l'angle d'attaque θ sur ρg r. R c'est le rayon تاع le tube نتاعنا. اوكي؟ نقدروا نخرجوها ماشي في لي تيوب، في لي بلاك بلان ثاني، دو بلاك، زوج بلاكات مقربين لبعضهم بعض، ندخلوهم في الماء نشوفوا الماء طلع في وسطهم. طلع كيفاه؟ طلع بار لا كابيلاريتي. دونك هذه سي اون اللي تري تري امبورطونت، هذه لا كابيلاريتي. التالية عندنا أكثر من ساعة، عندنا 45 دقيقة. بون لا بريسيون دو فابور ساتورونت هذه مهمة بزاف ونستعملوها بزاف ليدروليك في البومباج، نستعملوها بارتو. سي لا بريسيون دو فابور ساتورونت. En résumé, هذه la pression de vapeur saturante، pardon، واش تقول لك؟ تقول لك إذا la pression dans un liquide هبطت au-dessous d'une pression de vapeur saturante، le liquide ما يقدرش يبقى liquide. Il ne peut pas rester liquide, il devient vapeur. Il devient vapeur. Donc هذه هي la pression de vapeur saturante. نعطيكم l'exemple هنا. هنا كل ما نطلعوا لا تمبيراتور كل ما لا بريسيون دو فابور ساتورونت تزيد. صافي ديالنا كي يغلي الماء يوصل ل 100 دوغري يبدا ايبوليسيون. علاه؟ باسكو لا طونسيون دو فابور ساتورونت هي ايتيغال بريسيون اتموسفيريك، ايتيغال بريسيون اتموسفيريك. دونك هنايا مثلا تحطوا الماء ديال لا سيرفاس الي سو طونسيون تيرميك. سي الي سو طونسيون تيرميك سافو دير تبدا كاينه ايفابوراسيون. دونك وقتاش تحبس ليفابوراسيون؟ كي تكون لا محلي لو مو، كي تكون لا بريسيون هنايا est égal au taux de saturation تاع الماء. ça veut dire الماء ما يقدرش يبقى ماء ليكيد اذا لا بريسيون تاعو هبطت au-dessous de بريسيون اتموسفيريك. هنا نرجعوا للبومبا. واش قلنا البومبا صباح؟ قلنا الكرين دي بريسيون. سي الكرين دي بريسيون يقدر الماء يهبط au-dessous de la pression atmosphérique, pression de vapeur, pardon. كي يقرب من لا بريسيون دو فابور يصراو هاد لي بول. هادو لي بول يسموهم لي كافيتي، هادو يسموه الفينومين دو كافيتاسيون. هادو لي بول واش يديروا؟ يزيكسبلوز على هنا مثلا بومبا اونغروناج، هنا بومبا اوب. هذا كيما هضرتوا البارح الصباح لي اوب لي زوب. هادو الهوب
كي يطردقوا هنا شوفوا واش يديروا كسروا كامل لارو حفروها كومبليتمون دونك des millions et des millions de particules qui s'égrasent ici vont altérer la pompe. Maintenant, une autre utilisation, la cocotte minute. علاه الماكله في cocotte minute طيب plus rapidement que الماكله في la cocotte ouverte. علاه هذه cocotte minute يسموها la cocotte de pression. علاه باسكو طلعنا هنا لا بريسيون طلعناها بزاف كي نطلعوها لا بريسيون لا تومبيراتور تاع الليكيد تاع الشوربه لداخل هنايا تقدر تطلع او دولا دو لا بريسيون دو لا تومبيراتور 100 دوغري دونك كي تطلع لا تومبيراتور الماكله طيب بالخف بصح كي نفتحوها غتلعق 100 دوغري يبدا ليفابوراسيون وهنا لا تومبيراتور ما تطلعش بزاف فوق 100 دوغري دونك هذا هو اون اوتر يوتيليزاسيون تاع لا بريسيون دو فابور ساتورونت. مسيو هذا البرانسيب تما هو نفسه مثلا تاع لايسين تشوكار لينيرجي باغ اكزومبل المفاعلات النوويه وتاع البترول هذاك يسخنوا يا اخي الماء باش يصنعوا طاقه كهربائيه ولا كشغل يديروا هذيك من بعد نشوفوها كي نديروا ليستوار تاع يديروا لك نشوفوا لا تيوري هذيك من جد خلي لا هذيك في راسك كي نلحقوا تما نشوفوا لا تيوري اكزاكتومون من جد تاع ادمي ماريوت تاع لا تيوري تاع ماريوت ولا تاع بويل علاه يسموه اون اونغلي حاجه اللي مرميطه هذيك اللي تغلي كيف يسموها اسمها بويلر بويل من جد هذا بويلر جات من بويل هذا هو اللي دار لا تيوري هذه اللي تهضر عليها تاع ليكستونسيون دي ليكيد دي غاز داكور pour la pression pas de quoi pour la pression de vapeur saturante كاينه هذا يسموه هذا الشباب يسموه توريتشيلي هذا توريتشيلي هو اللي دار البارومتر ميزوري به لا بريسيون بارومتريك بريسيون اتموسفيريك علاه خير الميركور باسكو لا بريسيون دو فابور ساتورونت تاع الميركور هي زيرو ça veut dire فيدا تيوب هذا فيداه وقلبوا في الميركور طلع حتى ولا وصل ان سيتان نيفو هنا توريتشيلي على بالو باللي لا بريسيون هنا زيرو دونك شحال لا بريسيون بارومتريك هنا elle est égale à la hauteur de la colonne de mercure اللي هي normalement aux environs de 735 mm de mercure donc هذا c'est une autre utilisation dans la pression de vapeur saturante donc هنا كملنا الشابيتر هذا بريروكي j'espère que j'étais clair n'hésitez pas à poser des questions بعثوا لي ايميل ادخل في ذاك الشات هذاك تاع جوجل كلاس روم المهم انا en général je réponds dans les 24 heures d'accord مسيو هذو تحطهم في الكلاس روم نديرهم شويه الوقت باسكو غدوه عندي سوتونس شويه بعيده سوتونس الدكتوراه يفهم ديبلاسي دونك يكون عندي شويه وقت في الويكاند نديرهم فيديو نديرهم في لاشين يوتيوب ونديرهم في جوجل كلاس روم ثاني داكور ميرسي مسيو allez Monsieur, s'il vous plaît, le principe de la pression. Le principe de la pression, c'est le même utilisé dans la distillation. Dans la distillation, quel type de distillation? La distillation de séparer, par exemple, plusieurs éléments. Oui. Ça dépend de... Oui. Par exemple, donc يديروا بزاف les huiles essentielles. Les huiles essentielles هذوك واش يديروا عندهم بويلر هذاك لا كوكوت دو بريسيون كبيره يحطوا كامل هذاك الجيرانيوم جو سي با كومبيان داخل بعد يخلوه يغلي هذاك هذيك الزيت هذيك يفا سو راكوردي مع لي بارتيكول تاع ليكيد ومن بعد فون سيفابوري تالمون لا بريسيون كبيره كونت يفا سيفابوري يدخلوا في هاد سيربونتين بعد يفون سو كوندونسي quand ils vont se condenser عاودوا يتحولوا لليكيد puisque les deux الزيت والماء ما عندهمش لا ميم دونسيتي الزيت يروح وحده والليكيد يروح وحده دونك effectivement c'est le même principe. Merci monsieur. Pas de quoi. C'est bon? Donc je vous remercie. Je compte sur vous pour travailler parce que comme l'hydraulique هذه elle est très très simple mais تحب الخدمه elle est exigeante.
faut bosser. Ok? Allez, je vous vois le jeudi, Inch'Allah, ما عندكمش نخليكم فيديو بالك إن شاء الله. D'accord? Parce que عندي soutenance دكتورة شوية بعيدة ما نقدرش نرجع. Donc jeudi ما عندكمش لي كور يديروا لي. Ok? Allez, à la prochaine. Oui. سلامة. Merci.